هذا يمه زيت زيتون، زيت زيتون يقولون ب80 درهم. وهذا زيت السمسم، ايه هذا زيت سمسم بس بالانجليزي. وهذا يمه شو اسمه، شو اسمه، زيت دوار الشمس الظاهر، ايه الا. وهذا خل تفاح، خل تفاح، ما شاء الله اشكالها حلوة الصراحه. وذا شو اسمه ذا، ما ادري، بس احس انه ذاك اللي يحط الشيره، اي شيره، شيره، هذا الشيره تحط على ما شو اسمه، على الفطاير في رمضان. وهذا جديد، هذا عطر الظاهر، اي هذا الا بس ما ادري، بس هو شيء زين. وهذا ما ها ايش حقه؟ المهم انه مواد غذائية زينة يعني، ما شاء الله تبارك الله. بس هذا وهذا سفن اب، سفن اب هم مدري شلون جاي، شيء زين، شيء زين. يما تبين تجيب تجيب، هذا يسموه.